بسم الله الرحمن الرحيم. اللهم صل على حبيبه سيدنا محمد وعلى محمد وأصحاب محمد وبارك وسلم. اللهم صل على حبيبه سيدنا محمد وعلى محمد وأصحاب محمد وبارك وسلم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين. الصلاة والسلام عليك يا سيدي يا محبوب رب العالمين. اللهم صل على محمد وعلى محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد النبي الرحمة نبي الرحمة نبي الرحمة وكاشف الغمة وكاشف الغمة ومول النعمة محمد وآله وصحبه وبارك وسلم. اللهم صل على محمد النبي الرحمة نبي الرحمة نبي الرحمة وكاشف الغمة ومول النعمة محمد وآله وصحبه وبارك وسلم. اللهم صل على حبيبه سيدنا محمد وآل محمد وأصحاب محمد وبارك وسلم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين. الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة العاشقين يا رحمة للعالمين. أنت شفيع المذنبين أدرك لنا يوم الحزين فضل وجود والكرم فضل وجود والكرم. السلام عليكم يا سيدنا أبو بكر الصديق. السلام عليكم يا سيدنا عمر بن الخطاب. السلام عليكم يا خليفة رسول الله. السلام عليكم يا وزيرين رسول الله. اللهم صل على حبيبه سيدنا محمد وآل محمد أصحاب محمد وبارك وسلم. سبحان الله سبحان الله. اللهم صل على حبيبه سيدنا محمد وآل محمد أصحاب محمد وبارك وسلم. اللهم صل على حبیبہ سیدنا محمد وعلی محمد اصحاب محمد وبارک وسلم. دوستو یہ نماز فجر سے کے بعد جو ہے کچھ دیر کہ سلام کے لیے اتنا رش تھا ماشاءاللہ. کچھ دوستوں سے گزارش کروں گا کہ نماز کے فوراً بعد سلام کے لیے بہت رش آتا ہے تو بہتر ہے کہ تھوڑی دیر گزار کے آئیں. ابھی الحمدللہ سکون تو ہر وقت ہی ہے لیکن دل کی آنکھیں ٹھنڈی ہو جاتی ہیں جب میرے محبوب کی بارگاہ میں حاضر ہو کر اپنا سلام عرض کریں. سبحان اللہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم انظر حالنا یا حبیب اللہ اسمع قالنا. میرے آقا سب امت کا سلام قبول فرمائے یا رسول اللہ. جو سلام کے لیے عرض کر رہے ہیں ان سب کا سلام آپ قبول و مقبول فرمائے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم. جنہیں آپ کے در کی حاضری کی خواہش ہے یا رسول اللہ انہیں اپنے در کی حاضری عطا فرمائے یا رسول اللہ. انظر حالنا یا حبیب اللہ اسمع قالنا. اللہم صلی علی حبیبہ سیدنا محمد آل محمد اصحاب محمد وبارک وسلم.